እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ናሃትኩም ይሁን ቅዱሳን ከመ ያለሁ ለማዓልት ንሪኦ ቃል ወንጌል ዶ ወንጀል ዝብል ከሆነ እግዚአብሔር ተመስገን ይሁን በበገሲና ንሪኦ ካላ ቆሮንቶስ አሁን ሸይ ማራፍ ከባስር ሸማን ተክሳብ 21 ነው ተቃል ከምዚ ይብል እግዚአብሔር ተመስገን ይሁን ንሕና ጽድቅ አምላክ ተባህልና ክንጽው ንተሓጢያት ደይ ፍለጦ ወዶ ኣብክንዳና ሓጢያት ከበሮ እግዚአብሔር አምላክ ንዓለም ምስሩእ ሱኻ ዓርቃ ኸሎ ኣወዱ ነበረ እሞ ሓጢኣቶም ኣይሓዘሎም ኣባና ኸዓ ንዑምስ እግዚኣብሔር ተዓረቆ ኢልና ክንዛረብ ቃል ዓርቂ ኣንበረ ሓሙሽተ ነገር ኣብዚኣ ክዛረብ ሕዙኒ ቁፅሪ ሓደ ቁፅሪ ሓደ ንሕና ናይ እግዚኣብሔር ፅድቂ ተባሂልና ክንፅዋዕ ሲ ናትና ሓጢኣት እዚ ሙስ ርቂ ክፍኣት ኣይኮነን ካብ ኣዳም ድመፀ ብደምቲ መሓላለፍ ሓጢኣት ብሙሉ ናይ ዝሓለፈ ናይ ዘሎ ናይ ዝመፀ ኣብ ወዱ ፅዒንዎ ይድካ ቁፅሪ ሓደ ስንታይ ክንበሃል ንሱ ሓጢኣት ኮይኑ ንሕና ኸ ፅድቂ ኣምላኽ ክንበሃል ቁፅሪ ክልተ ንሱ ብለካ ወዱ ቅድሚ ሕጂ እቲ ሓጢኣት ተፃዕኑ ዝገበሮ ዝሓሰቦ ዝወድኦ ነገር ነይሩ ከይኮነስ ሓጢኣት ትበሃል ገይሩ ከማን ኣይፈልጥ ኢል ንሓጢኣት ከማስ ኣይፈልጦን ኢል ተዳብ ርእሱ ፀዓይና ተልኩም ናተይ ናትኩም ናይ ዝሓለፈ ናይ ዝመፅ ናይ ዘሎ ናይ ዝመፅ ቁፅሪ ሰለስተ ንዓለም ምስ እግዚኣብሔር ዝተፃልአት ብኣዳም በዓል ዓለም እያ ተባይሳቶ ንሱ ግን ዕርቃ ሓቲቱ እግዚኣብሔር በዕሉ ኢልካ ዕርቃ ሓቲቱ በዕሉ ራብዓይ ካዓርቃ ከሎስ ብየሱስ ገይሩ እዩ እቲ መቕፃዕቲ ኣብ የሱስ ኣቐሚጡ ኣብ ውሽጢ የሱስ ኮይኑ እዩ ዓሪቕዋ ራብዓይ ኢልካ ኣብ ውሽጢ የሱስ ኣብ ውሽጢ የሱስ ከሎ ሓጢኣታ ናይ ዓለም ኩሉ ምስራኣየ ኢልካ ነቲ ሓጢኣት ኣይሓዘላን ልካ ረብዓይ ኣይሓዘላን እቲ ሓጢኣት እቲ ድገበሮቶ ዓለም ሙሉ ሳይ ትሓዘላ ይቕረ ኢልዋ እዩ ተበልካስ ናብ ወዱ ሕሊፍዎ ኢልካ እቲ ሓጢኣት ሓሙሻይ ከምኡ ገይሩ ንዑምሱ ስለዝዓረቓ ኣባናቶም ንኣምንካ ኢልካ ሓሙሻይ ከምዚ ክንገብር ዝቓል ዕርቅን ቢሩ ኢልካ ከምዚ ክንገብር ቃል ሰላም ኣቐሚፅ ክዱ ይብልና ኢልካ ቅዱሳን ኣቦ ኣደ ሓዊ ሓብቲ ዘመድ ቤተሰብ እንፈልጦም ዘይንፈልጦም መሳርሕቲ መምሃርቲ ንውዕሎ ዘይንውዕሎ ለይትን ቀትር ንረኽቦም ሰባት ቁፅሪ ዘይብሎም ዝሓደቆሉ ብዛዓለም እዚ ኣሎ እንታይ ንብሎ ንኸውን ንመናፍስ ዶ ንኸውን ኣመናገለ ፍሉያ ሰባት መሲልና ንፈርዶም ተሪር ልቢ ኣማነተኛ ኣኺልዎ እዩ ጠፊእ ክኢኺ ወይልኻ ኖኖኖ ቃል ዕርቂ ኣንበረ ቃል ሰላም ከምኡ ገይሩ ይፀውዓልና ንልክ ሓጢኣትና ከይሓዘ ኣብ ወዱ ኣቐሚጡ እዩ ምሳና ተዓሪቁ ኢልካ ክንፍረተንኸውን ኩልና ብይመሃለና ወንጌል ዲኹም ትሰብኩ ዘለኹም ወንጀል እቶም ደገትዎ ዝኾኑ ግዳም ኮነ መሳርሕትኹም እናትኩም ሪጅን እናትኩም ወርለድ ወንጌል ትሰብኩ እንታይ ንሰብኽ ኣለና ይመስለኒ ብዙሕ ሰብ ምመፅእ ከምዝተንሎ ኣነ ኸመኻ ሓጢኣተኛ ነይረ ኣነ ኸመኻ ክፉእ ሰብ ነይረ ከም ጳውሎስ ዝበሎ ካባኻ እኳ ዝገደድኩ ንሓጢኣን ቀዳማዮም ነይረ ንሓጢኣን ንፃድካ ንክን ቀዳም ግን ብሕረት ውፅኢ ሕጂ ዛ ምሕር እዚኣ ትረዳእ ከያ ለዝቢያን ገይ ሕማቅ ስራሕ ዘበልኩ ንዕቶ መለሱ እግዚኣብሔር ይምሕር እዩ ይምለሱ ብዙሓት እስኻ ቃላይ ሓዊ ምልከተካ እስኻ ጋሃነ ምልከተ እስኻ እዚ ወንጀል እምበር ወንጌል ኣይኮነ ሉቃስ 15 ካብ 11 ክሳብ 32 ደሎ እቲ ካብ ገዛ ድወፀ ጥፉእ ናይ ካብ ቸርች ድወፀ ኣማን ምሳሌ ደይኮነስ ናይ ሓደ ኣዳም ዘርኢ ጥፉእ ክምለስ ከሎ ብጣዕሚ እዩ ፌስታ ግዩ ኣቦኡ እንዳጎየ ተቐቢልዎ ኣብ ክሳዲኡ ሓንጊርዎ ክዳን ቀይርሉ ቀለቤት ግበርሉ ምሳሕ ኣዳልውሉ መዓልቲ ምስጋና እን ታሓጎስ ኮይሉ እንታይ ስለ ዝገበረ ዋላሓደ ብምሕረት ሰሓብኩ ኸ ብፍቕሪ ፀዋዕኩ ክንስኽናተ ኢኹ ኮይ ዝብል ቅዱሳን ወንጌል ዲና ንነገር ዘለና ወንጀል ስክቸክ ብሉይ ኣይኮነን ዝሓድሽ ዕብራውያን ሻሙናይ ዕብራ ካብ 7 ክሳብ 12 ረእይዋ ብሉይ ኪዳን ሲሉ እግዚኣብሔር ኣነ ነቒፈየ ይረእይዎ ነቒፈዮ ስለዝነቐፍክዎ ሕጂ ምስ ዝበ ክዳን ክኣትዩ ግን ከምቲ ምስ ደቂ እስራኤል ዝኣተኸ ሞት መቕዘፍቲ ሓጢኣት ሕጊ መርገም ዘለዎ ይኮነን ኢልካ ምስ ህዝበይ ዝኣትዎ ኪዳን ኢልካ ሰለስተ ዓበይት ነገር ሒዝሉ ኢልካ እቲ ኣብ ፅላት ሙሴ ደይኮኑስ ኣብ ልቦም ትእዛዛት ክፅሑፈ ሕጋጋት ክፅሑፈ ኢልካ ኣነ ብኦም ክኸውኒ ኢልካ
شو خا حتى أتوما يذكر الله ليك بق أملاك ذكر لك صدق هاي ذكر لك بكرسوس خان لك هي وتي ذكر لك سلام يذكر لك نعيش يا غير بيتس أنت هاي تقول تقول واحد نزوج بيتازي أنت هاي لكم موجود تناقض تقوله أنت هاي لكم تقوج تقوله أنت هاي لكم تزارو تقوله وانجل دو وانجل نسب براوي واتقول رومي أربعة فدخلت أتقبس أملاك محارم خان سنة يمكن سبع جوارس نمحر كم زمر في تفلت عند خبره إليك كم سنة نحدا محر تزاريكم نحدا أرك تزاريكم نحدا فوز تزاريكم نحدا أنا يجي أبير إيد أتحان سبيكم على نعمة لكم دائما للسب أي كل يوم سما نهدي سبع فرسان فردون كنا نينجن كمل سكة خاصة ما تأكل مع سبيت خسيم كي كلا حتى تجد في كاريخ أبيت خسيم كي كات جاجا كويخ أبيت خسيم كي تود كم سنة كأسرة خونا يكلني بزمودسي أنا يسبا خي أنا يمد رايج أدرايو هو توبة أملاك ترايو رايجوس ديف كريستوس نات نتركي لومي وانجيل أصاب خانا كن عرق كن كيلات نسباتنا وأملاك كنو تقلت كل ما قد انتنك حبيرنا من سيطان كين وانجيل حبيرنا من كريستوس نو وانجيل سلزي أنا زي نقول وانجيل ليز بلا بخلص كن سال حواتي كتراب حوام تدلو دو قدامك قدامي أبيت أسابكم حواتكم أبوتاتكم أديتات تفوتوا زي تفوتوا وانجيل نقولهم وانجيل كابسراتي كتلفع الله خبص رات يكونن تموت الله خبص رات يكونن كألا حول لك خط بس رات يكونن زي زنوع مرديو وانجيل بس رات أملاخ أريل لك حاجاتك يفكرك بزح تراكتيو أب عالم دلو زي أبير يفكرك كايو دبل الله زي أبير كربا خايدو تراكت ناتنا في دبل أنتاي أرستناتنا تراكت نزرق حنا تو وانجيل سوكو أجزي أبير تعارقك يو هذا كم سكلو عند التحريم له بسم يسوس كريستوس أرك أجزي أبير هم لعنيو أنا تعريق النيو سيزن سبات نوع تعرق مسا أملا خيدولا نوع أملا كعرقكم يبلوني اسم يسوس ندباتنا دحر حبريتا خلط سليو نايك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معالتي انريو نايك زيابير حساب مل اختمد حانس لزخونة نخول سو كتب صحوة دليا اللخ كنت أدق انتاي كنقبرا لنا زبليو بما سرطو كنفولتون كردون زقبان حكي كلتا عينة صدقي دولو رومي عسراي معرف كاب حدق سا أربعتن فيليبي سالساي معرف كاب حموشتق ساب عسرتن تقميتن اللواتن صدكتين قدامي عينة صدكي ناي سب صدكي بحال سب زغورو صدكي جيرو زوم صو صدكي كال اي عينة صدكي أملاخ ناتو صدكو خينا انكايلو زباكا صدكي بهياب ملكي انبقر ابكد مكزي ابير كتر اينا تخيل ابكد مكزي ابير كتتوانا تخيل املاخ ناتو صدق مسحابكا ناتو صدق مسرا ايمبر نايسب صدق كزي ابير تنبيت اسياس سوسان اربعتن فقرش دشته صدقنا نحنا زقبرنا يو يلو اسياس صيق شرقيو دربيو قدما املاخ فنفون يلو تزاريبوي موزاني املاخ صدق كتر ابكد ما املاخ تر اينا خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نغير كن كزاربكو قطرة حدة هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقت كم حز هاي ما نتكاسي ذات صدق زي أيتهو بكاني أنا إمنت هلني هاي ما نت هلني إذا حزية دلخو إمنت هاي ما نتنجن أبكر ما أملا صدق هو بن أيكلني هلو أتونا بتفعل بيت إمنت هاي ما نت دلخو سبعة أيكلني ناتو ونجيل وهان سلسة معرف كاب حدق ساعة شو دشته نهاية ما نت مراحي نهاية صح كورس ممهر نبيوس مثلا إلو يس كورسوس كام ماين كان منفس انتري توليدك بزي حسك هذا لها من قصة سماك تقاطو اي تخيلني كتري اي تخيلك تقاطو اي تخيلين سنبيدو كالا اي نتفي تبق انتا قبركو تبلو سبات تبق انتا قبركو نبل سبات تبق سنة اي تقباري او كنو املاك قبل دو اوه ني املاك تصدقه بناقنا اي كيلني قبرها وارات اسرا يمعراك بحاد اخصى اربعة حاد كارنيولو الشموس قبار سنة اي نيري لما سحا قدس ندخاتاتي موسوط نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قصة مايك توصل زي كالجن وانجيل كنجر كاب يترس بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل له كدسان سهل ساي نتبي أبسلت أن سلزلنا أبناء بيت مرت خوينا أبصرح خوينا أبصرح علم خوين خل أبهاي ما نتوصلت أن خوين خل أبسلت أن مهلونا نتاني أملاك تلك أيه بنا من قصة أملاك يتوانا إذا بقولكم خم جبرها وارد عصر عبارك وحدسك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكم جين من قصة أملاك كأبطني أملاك صدق قبل كأيت خاله روماوس أبقي كأمات وشها من عبارة فقرش دشيخ قال لكم تروماوس أبقي نيوستدي قبولنا بسماي كأتي كاله رابع عين نتوي
جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمنى نوابره أروى استوت أجبر خال خون أب زحت أرهوه من قصة سماك أتوه كان يأمل خسر كهوبا كجنا كدني ماركوس عسرا يعرف رأيه خب حمش جميركم تعب كم سبعين كل دخات الشيء كاس عبد نسوله إن ده حزن خده يزبلك يسوس دحرج تزار برأيه أب هابتم زو كلو جنزب زلوهم هابتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خدسب اي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حوشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ما يندبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حوشاي معراف شادشاي معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:30 شديشتن ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوات كتو ايري ان وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسكرسوس اتي ود املاح سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 7 10 شعته بود زي امنه حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوص سلازي قدوس انتي نبلالنا ايمن نا زي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي غير نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريو خا اسب خا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي لنصك خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدمي صحات ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اي نايت سب كوينا اي نايس نايت غيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوتو كاتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 14 شدي شخم زيلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 11 28 اتو متصعرو انتي كنكبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني دو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4 10 2 بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبل لي لو لوما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابيناي بو تحليخوم اذ زو زاره ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني
زام عزي أخ ذكروا هي وزر خبكم لا معال تخينا أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيمان أملاخ كم زلخا ومولو قلب يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حجي لبي هبكا اللوخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلو كاس حد سبعان سلستن ترينا خب سبعان ربعتن كسا سبعان حموشن بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سلاعتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حده نكريستيانات موغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيطان زدالو واتمد فرحات زبهاد إيو ألعام لاخ مسردقن نفرحات نايقزا رؤس ملسا اللوو أقزي أبير نخلو مكرا موتس إسلا زلوو فرحات مالت كاب تريعو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا لو صلاة ودكتن أب قمتيوتي نقدميت كي تخييد ما أسرت تدقبر فلاتايو كاب سيطان زدالو واتمد ناي فرحات قن هزب أملاخ نتازو واتقول ما قدي اللو ما تحاق الزارب كله كدام يوهانس أربعات عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساق ايه زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعمن زر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقاد أملاخ نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منق السيطان زلقا فلاسا كنان يزبلو وي كنان يأمت حق قدوس كالاي قرون توصل تشدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملعن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقلقلو تتنا كنان يأقلقلو تلوولو مسحاق زارب كلو كنان يكترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسئه داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرخا تومنت دا قبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحاق زارب كلو رميشو منت حدا كلتن التوم اكريستوس يزلو كنان يبلو مكن مبالو هاور اب اولوس اب رميشو عتسان اربعتن اسان حموشن حق املا تزاز املا فقد املا كقبر زي مخالو تداغاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امر ما شب انت حدقن منفس قدس مسيح انزيلوو نتوم هيوتوم اكريستوس تصورت كوناني يبلو من الو مغنياتو كريستوسيوس ام مسكال نعين نعاقاتكم انكم الحنسة بابو سلو تخونني رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لكوني نوائيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخونني خا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتو يناتكا يوت المخنيات حاتياتني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنني خا علي سمع بتز لا اخن ز امن نا يزل علم يوت اللاتو كان موت نا بيوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربني بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن سيطان وغن سب كوينو امرو خاندا مصخسكا دمص انفس كنز والله اي كوناني كريستوس ترى الي والله حدا نغير تردا مصحك زارب كله تبيتي سياسة 43 حموشن أنا إيه سل رأسي لي قبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلهم متسؤو سلام نعاقاتكم سالي ساي نكريستيانات سيطان نموغا تكمل فلاتا ازيد اسحق ابزحلو فل الاسرع عمت الاسرع حموش عمت اغلغلوتي بركد بلعت ايتو زحزم
أبجل أول من أفتح مجمر حدش يخونا لجزي استكمل نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حمع حسيبك نمنتاي تونكل حسيبك نمنتاي كفاء حسيبك نمنتاي حاتئات حسيبك بزبل نخرستي أنا تحمش شاشم يبوم نقال يوم أغانن تلك مالتي بلوم نقال يوم جنا خاب حاتئات كاي صرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس على كامبر نقال لقال يوم كاب بفتصم سيطان أتيكا أمبر السخاب بفتصم نعملك تكون هاي تخلقها نمنتاي استحسب له يساق يوم كنا قرأكم زفترة أربعة تقاب حدث قاربعة قايلنا قابلك قطلو حساب مسؤول حساب كابن دا دوكوان وي كابن دا عدقي عدقا تومسو دلي خاتومسو يكونن أبزا ودق تعلم سلزلها نايقد دوني حساب كمساكا كحنبس وعلو ماي كي تنكفنو واج ايه كبل زخل ساب كمزيلة لكا نايقد دون أبزا ودق تعلم حساب بعل خاتومسو زيكونا حساب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراوين حد تشعاته تشدك فتها عمت أطلعك سلزك زي أبير حلف أبو تصدك بزي تحقص تبقاك كريستوس نتركي يفولتو نحاتياتك يفولتو دمارتو تركي خمزوخوني انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أي عدك كيون زفترة أربعة تقب حدسك أربعة أي الحساب متيوان أبير قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كيو كمي جرى قلنا سبات حساب كابيوتهم كأليزتك أمولو سلسة ودوخ مردعتها له بالسميسس بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قلنا ساينس عالم ودي سب كاب عرات كتسو كله 7% حماق إذا حاسب زنو لغو بيهم كالاي كابس قربك بنقر أوه إذا حماق حساب بمسا نسحا لغو بمبال أم نسحا خطنا بريخا حاتياتا إلا نيو ثالثاي قبلهم ما التحمق حسابي حاسبني نو وي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب دي اللي اتلكاني ايدي كم برهلك نسمعي كتكيد تاري يكون يلن ارزا ودق تعلمي خادن لها كما يركا سعر تلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا لبعد دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد في أساس إسرار بعد سعد زور دم سل زلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو في اللي كان لا يجيب متعارف كزارب كله هلا قرنتوس عسرة معرف أربعة حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض عردي نفرسل إنا أي ملا له حد عرض له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما قد بيك داماي كلا أي سالس أي معلتي ناتدقا قمن ناكو ماس أكيمس متأخا عرض خي تسرح وغلو أفرسو إخا كما يجير كتفرسو زبل بمئزاس كريستوس نفرسو اللي إنا يلو كريستوس تعزيزو زهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينت فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال اليوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبها البرخت ووت إنا نفوتا قال سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيا قلقل الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترو سلستة شعاته قلاتي سلستة عصر سلستة عصر تربعتين برخت دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يلا
جن عينتهم عينت اللي قد أملا خير لما رت يكونن كنت أومن كنت أن كا زقبرنا نجر جل نجر مركب يكونس نعمل لحد لنا فقري نزب عمل لحد رأسنا زلنا خا نيم عباي دليل تريكوينو بوز ما تجله فليخو بحجز ما هذا في تري لنا تريكون كرستوس نخوان تتسأل نبلال لنا مستر بركة كرستوس يسوع عبد خام أود كدل لكم إملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلاك أرنت أصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شكوينه أن قايدوني عمد كلت عمد دحري سلست عمد نايت مالكو حلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زلنا حدكو نبتك أدمي دول عصب عوت بخريستوس يسوس يقول يلهو زخدل دولو مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدلنا أب كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال النازكرة نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خالئة لومي خالئة أبزاء كنوسخة زقبع حقي ناي تمالا بذي حدا ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركن عقو أبزاء عد تديت ملت نيركا أبتعد تديت نبر نيركا أبسرح تديت أطو نيركا إزو بيزنس تديت جمرو نيركا أبزو بيت غسيان تديت خيد نيركا أبسفرا تديت عين نيركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كا جيغاتات أصحاب أنت يتحب أتزبل إذا نام تأكل ساق كايت في قدرلو أبكد ما يزلوا يا عبي دحر يزلون لحدك وقول له خبر له أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كساق يتخفو لتكمل مجدي حلم من فرح زلوا تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجمعرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونو قالت ميتوس حدا خبر بعد تقص عشوا عت أملخ منفس تبعت فقر الرأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنجر زفرارح كاب جوا هون خاب سب مستفلا خر عاد زوتو تقولي كاب أملخ ناي أملخ با أملخ ناي كورنا قال أي كاب حلمي سيد أنا حلم تعمي تكملو سبات كموتو أبو عدي حاو حرتي أزمات كموتي رئكم كدهو خلهم كت أمي كاب سرح كتب بارو كتشنقوا كتبعاسوا كقدوا كل سبات كريهم كلهم ملو ما عندي نزلنا قرتها تقبلكم أكسس ركب نقول تسيئكم كم زملوا حنت قال أباي لوم ليس سند كايو أي سرحنيو أم لا خيز حسب ليس نايتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم زحاسوا أبزيد الله أم ليتلن أم لا كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم خبر بعتي بالقص قدامي بلوم على تحس وزق وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحس وعلك كلا أي أب إيو شابنا معرف حلم وياي سيد أن حلمي يسددو سالساي سجع غزدليو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم إن أنا ول الرخوصو أما ترى شغ أماتي وس حدا معرف أب كل أب زفت رأس على سان شعاتن جميرك أم لا كحلمي يلقى ذا كل حلمي آمين إنه ون مالت هيكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قامن تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة غلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقو حلم كايو مستساكا قطره وانا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرست أنا دوق أدمسل صلاة زمتو صلاتك أي تملسة نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غير له يصلحكم من زخون دول له نن بين زخونه بليس سلست أنا قرسم عن الزيارة قدامي أمينكم صلحكم وسيطان أبكبابيكم مليسو أنت أرت نجري زارب زقبرن من أتوح أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مساعته وسيد رقم ساقد نقول شو أنت شايت حوك أتلوه نتزأمنه متان كملسوه لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملاك كم فقار زخونة تقولوا تتصل سمع كم فقار يتصل خيو شق برا صار ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصل خا سلزف كركايو متحاك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبرم مدم قوي إزبل عنده دوم جي كاسي يفكره كله مالتي هن ناتلي إيوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كار دانك سعبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازي كونك زي أبيرسي إسرائيل إن جبت عند بحالا كارتا عالم دو كبلي
እግዚአብሔር አምላክ ንይስሐቅ አብርሃም 25 ዓመት ከደንጊው ሆሎ ዘረአሁ ኡመልዩ አጆኻትኩም እንተ ደንጊው ምድር ድገዙ ሰባተን ካባኹም ካጸሎትኩም ድውለዱ እንቋ ደንጊው ሰላም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምየው ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትመሃሩ ትደልዩ በኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚኦን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ትወከሱና سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 19 تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت تعمد قال املاخ اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ اندا تزرغه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاخ زاتون تزرغحون اماني الاملخ ذاته وانت زرقو حد قطر كتمه هاجر برخت اغزابير يا اصلا امو سكامز نكبر قولوس 14:16 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنز نبب كبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كم تنبب كبروا يزملو مقدسان سكامز كبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولو عمتات نوح عمتات صلحت مرتن بحجخ اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنشم لكم اعطيكم يس اب تحت دول اغزي ابي رسمس سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت اب قلنا دلنا دول نوتيفيكيشن متانكم مصاكم تاع دول قاطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا